ኢትዮጵያን ከትላንት እስከ ዛሬ የቀኝ ትላንታችንን ተስፋችንን የሚያመላክት ሊደመጥ የሚገባው ድንቅ አገላለጽ። ውድ የሰሜዳ ታዳሚዎቻችን አብራችሁን ቆዩ። በጥንታዊቷ ግሪክ አፈ ታሪክ ውስጥ ዳናኢዴስ በመባል የሚታወቁ ያለፍላጎታቸው ለ50 ወንዶች የተዳሩ 50 እህትማማቾች ነበሩ። ካለፍላጎቱ ልጆቹን የዳረው አባትም ሴት ልጆቹ በሰርጋቸው ቀን ባሎቻቸውን ገድለው እንዲያድሩ መከራቸው። ካንዷ በስተቀር ሁሉም ያባታቸውን ምክር ፈጸሙ። ባሎቻቸውን ገድለዋቸው አደሩ። የኃጢአታቸው በማለክቱ ዘንድ ከሞት በኋላ አስገራሚ ቅጣት እንዲበየንባቸው አድርጓል። ቅጣቱም ወንዝ ወርደው ውሃ በማሰሮ እያመላለሱ ሽንቁር ያለበት ትልቅ እንስራ መሙላት ነው። ሴቶቹ ከቅጣት የሚያርፉት እንስራውን ሲሞሉ ብቻ መሆኑ ተነገራቸው። እንስራው ደግሞ ሽንቁር ነው። በዚህ ሁኔታ ከስር የሚያፈሰውን ሽንቁር እንስራ ለመሙላት ዘላለም ውሃ በማሰሮ ካለ እረፍት ያመላልሳሉ። አንዳንዴ ኢትዮጵያ እንደ ዳናኢዴስ ልጆች እንስራ ትሆንብኛለች። ልጆቿ የማይሞላ ጉድለቷን ለመሙላት መትጋታቸው አልቀረም። ወንዝ ወርደው ዳገት ቁልቁለቱን አቆራርጠው ጉድለቷ ይሞላል በማለት ይባዝናሉ። ነገር ግን ሞላች ሲሉ ትጎድልባቸዋለች። ጨበጥናት ሲሉ ታፈተልክባቸዋለች። አለፈላት ሲሉ ታልፍባቸዋለች። ቀን ወጣላት ሲሉ ትጨልምባቸዋለች። እንደ ዳናኢዴሶቹ ሽንቁርን ሥራ እንድንሞላ የተረገምን ይመስል ልፋታችን ሁሉ በዜሮ ይባዛል። ሞላናት ያልናት ኢትዮጵያ ተመልሳ ያው ትሆናለች። እኛም በእል ውሃ ከማመላለስ ባሻገር እንስራችን ለምን አልሞላችም ብለን አልጠየቅንም። ብልህነት ስለ ጎደለን በየጊዜው እሷን ይሞላልናል ያልነውን ውሃ ከማመላለስ በዘለለ ቆም ብለን እንስራችን ለምን አልሞላችም ብለን አልጠየቅንም። የማትሞላበትን ሽንቁሯን አውቆ ሊደፍንላት የሞከረ የለም። በ1960ዎቹ አብዮት አካሂደናል። እንስራው ግን ይባስ ጎደለ እንጂ አልሞላም። በ1980ዎቹም ሌላ ለውጥ ሞክረናል። አሁንም እንስራው ውሃ እንዳልተጨመረበት ጎዶሎ ነው። የ1997 ምርጫ ደግሞ ይሞላዋል ያልነው ቀርቶ ያለውንም አንጠፍጥፎ እንስራውን ጭራሽ ባዶ አደረገው። ኢትዮጵያን ለመገንባት ይህችን ለዘመናት የጎደለች እንስራችንን ለመሙላት ብዙ ሙከራዎች ተደርገዋል። ያደረግናቸው ሙከራዎቻችን ሁሉ ግን እንደ አፈ ታሪኩ ሽንቁር እንስራ መሙላት ሆኖብናል። አስተካከልነው ያልነው መልሶ ያው ይሆናል። ገነባነው ብለን የተማመንበት ፈርሶ ይቆየናል። ብዙ ገንብተናል። በቀያችን ግን ፍርስራሽ እንጂ ሕንፃ የለም። ሁልጊዜም ተመልሰን ከዜሮ እንጀምራለን። ከሃ የመጀመር አባዜ ይዞን ፐላይ ሳንደርስ ዘመንና ትውልድ ተፈራረቀብን። ሃን ብቻ እንደሚያውቅ ሕፃን ዘላለም ሃ እንላለን። ይህ ሁሉንም አፍርሶ እንደ አዲስ የመጀመር ልማዳችን ውጤት ነው። ሕጋዊነት፣ ሙያተኝነትና ተቋማዊ አሰራር ስር ይዘው በተቋቋሙባቸው ሀገሮች የፖለቲካ መዋቅሩ፣ ሥርዓቱ፣ ደንቡ፣ ማዕረጉና የመሳሰሉት አሰራሮች ቋሚና እንደ መሬት ዘላቂ ናቸው። የባንዲራቸው ዕድሜ በመቶና በሺህ ለሚቆጠር ዓመታት ሊዘልቅ ይችላል። የሕዝብ መዝሙሩ አያሌ ትውልድ አገልግሎ ገና የልጅ ልጅ ልጆች ሊዘምሩት ይችላሉ። የከተሞች፣ የመንገዶች፣ የትምህርት ቤቶች፣ የሆስፒታሎች ስምና ባለቤትነት በመካከለኛው ክፍለ ዘመን የጀመረ ሊሆን ይችላል። ባልታሰቡ አስገዳጅ ሁኔታዎች ሳቢያ የሚለወጡ አንዳንድ ጉዳዮች ሊኖሩ ቢችሉም አብዛኛው ነገር ትውልድን በቋሚነት እንዲያገለግል ሆኖ የተዘጋጀ ነው። የቺካጎ የሥነ ማኅበረሰብ ሶሺዮሎጂ ሊቅ ባሰፈረው መላምት መሠረት ሕዝቦች የሁኔታዎች መገጣጠምን እውነት አድርገው መቀበል ከፈቀዱ በሂደት እውነታ መሆኑ አይቀሬ ነው። ኢትዮጵያ የፈጠርናት እንጂ ተፈጥረ አልቆየችንም። ማንነትም ይፈጠራል። ስለዚህም ይሰፋል፣ ይጠባል፣ ይጠፋል፣ ይኖራል። የነገር ዳር ድንበሩን በዓለም መጀመሪያ
كمدر غارن ده تفترنا زلا علم منك اكات يمايش لادرغن كموسد مكوتا بينور بنال يتاريكنا يتفترو قطم تموش ياسغن يواجون نباراوي هونيتاوش بيت ملكو اونتونو بيكانيو ملكامي هونال بلو مترغم ملكامنو باندنت اندمنور هلو ملياتم سممنت اندميه الشوايت فان كجمش مئتامتات بلاي تغنبوتونا تدراج تويك ويون ييتو بياتور سراويت بوليسنا يأير هيل إيها ديك باندك أنا فرارسو اندك وشاشاكا تلوات شوال كميني ليك زمن جمرو يتقوى مو سراويت يدرق سراويت تبالي لوتو لها غريتكم عيدكم ما نمهوكم يه ولوني ملووتنا براس ملكي متكلابازي غزواتشنن كل كلنجي شك بندي هون على درقم لوت اتشنن يمي مراو سميت سايهون ساين ساويت اناتنا فلسفنا مهون اللبت اني ايتوبياويان باللفوت تكتاتاي تولدوج بچال نوهكم هاگر اتشنن لملووت لفتنال لفات اتشنن هليم كادي سلمي جمر انسراون اي مولام هاگر بلفاتنا بدكام بچا اي جنبام بلهاتم ياسفلقال زلالم وهاب مغوت تتبچا انسراوات تمولام شنقران فلقو مدفن ياسفلقال ينسراتشن شنقر يلباتشن شنقر نز ابراكنو ييتوبيا شنقر بفكر علم الدمرنو اندهة تماماتو تشو كمقداد اللماداتشن يميمنج ارقماننو شنقر لباتشنن ليك ارتاننا لفكر كالازقات جنو بستكر ييتوبيا شنقر ايدفنم انسراتشن ايتوبيا اندتمولا شنقران بفكر مدفن ياسفلقال يمملات تسفا اواني ميهونو شنقران سنادس بچانو ندمات مولاي ياوكن بتسفا بسنت زلالم اندباتلي سراتن يانب وهان نملا لسالن جي ايتوبيا لتمولات تشلم يمولاتو تسفا يمي ولدو اديسي تسفا دماس يمتهونو تلات چاين الدلون قونوان سنت اقن اللات بچانو يهدسات قن تقلال سرايد اللم انسراوان مادس يغزال بن كمادس يجمرال لنا يغزال بن سادسو نفسن كتلاتشا قدف ساس ادو يتسفا دماسن الشاقرو مايتا يتشالم تسفان مايتي ميشلوت نسوه لبوش ناچو هاگر يال لفاتا يقنبام لفاتي تسفا ملكتنو تسفا يلاتشو سووش ودكن بلواين كباللوم قوششن بلوائلا قطم سبات تي بيودكو سبات تي لمن نساتي موكرالو مودكن امنو تقبلو يمين كبالل سو انديتم من كبالل بچكا كمن نكر ايوتام يمي لفاسوغن اندكن كچكاو يوتال سلزيهم هاگراتشنن يمغنبات موكراتشن بمساناكل يمي قطا بوتمد يمي مارك بانقفات يمي رتانو የኢትዮጵያን የተስፋ ድማስነት የምናረጋግጠው በብርታት በቆሙ እግሮቻችን ብልሃት በሚያስሱ ልቦቻችንና የኢትዮጵያን ታላቅነት በሚያልመው አእምሯችን ነው። ይህ የሁሉም ኢትዮጵያውያን የቤት ስራ ነው። እንደ ዳና ኢዴሶች በብርታት ውሃና መላልስ ግን ደግሞ የንስራችንን ሽንቁር እንድፈን ሽንቁር መድፈን ብልህነት በትጋት ውሃ መቀዳት ደግሞ ታታሪነት ነው ተስፋችን የሚቀዳውም ከኒ ከሁለቱ ነው ከብልህነትና ከታታሪነት ሎሬት ጸጋዬ ገብረ መድን አብረን ዝም እንበል በተሰኘው ግጥም ውስጥ ተስፋ መቀነት ነው መቼም የሰው ልብ አይችለው የለም ይላል መቀነት እናቶች ቀሚሳቸውን አጥብቀው የሚያስሩበት ብቻ ሳይሆን በሶት ፈተናቸውን ለመቋቋም ወገባቸውን የሚደግፉበት ነው تسفا اندى مكنت فتنان مكواكوا ميانا مشاقريا سنقنو تسفا كاللن داغتون موتاتات چنائي كرم كتراراو چافلائي كومن دلات چننا مابسارات چنائي كرم ايتوبياويان اندى سيسيفس ودى ترارا آنات دنگاي سيگفو منور بچاساي هون كتراراو آنات درسن بدنگاي بيتات چنن مگن باتا لبن تسفا سيمن من منيوتوم دكومي هونان تسفا بيسو ምኞቱ የመንደር አለቃ ከመሆን አይዘልም የመንደር አለቃ መሆን ሲያቀተው ደግሞ የቤት ጎረቤቶቹ አለቃ ለመሆን ይመኛል ምኞቱ እየጠበበ እንጂ እየሰፋ አይመጣም
تسفاس لليلو منيوتون إيات أببي متال هنوم منيوتون بيات أبوم يايت أببو منيوتو أي ساكم مكنياتوم تأبابوان منيوت لما ساكت تسفاي فلقال لنا تسفاي اللو سوغن منيوتو ميادقال منيوتو نيما ساكت الدلو ميادقال تسفا چگرو چن هلو يمشاگريا برتات نيستال تسفا است الجمست اتيلم إيتوبيا الديسيتوا يتسفا دماز سنل يمتادقوننا غنانا يمتونوان يودفيتوان إيتوبيا بمنابات چناس كمتانو إيتوبيا يوان تسفا بسنت تجنون تلقون رأي زنگتن بتسفا بسنت بيمن درات چنن دنت الليا درغن من دنو هموتات چنن يافسسو ونيات چنن يسلبو برتاتات چنن يوسدو من دن يهون تاليانن أشنفالو بلو بتسفا كبيتو يوتا يا يأدوا دل بالبيت انديت لتكاك النقروش تشنفو اجسدتو من يوتن ناهلمون بمكس قرارت من يوتن ناهلمون لماساكات بتقات من قساكسون تتو من يوتن مكر كمنا ماسان نسوست انديت قبا إيتوبيا ويان تلك امنا لمنا الماتشنن اون لمادرق ببرتات يمن نقو مهوناتشنن أسمس كرنال أهونجن هلمن بماسا النس يتسفى بسنتاتشنن همم لماستاقس ان الراوت ألن سكيت يميمتاو هلمن بمكر كمنا منيوتن بماسا النس سايهون تلك هلميزو ببرتات بمن قساقسنو إيتوبيا تنانت بادو عدل يتقور هزبو تشلو مكتاننا كراتن دهونة تشهلو هين سموان يميادسنا يمياسفا قزو مجمرا اللبات لزهم سنكاتشننا تتكاتشن تسفانو تسفا مكأنتنونا فتناوتشن هلو ترساتشنن نكسن وقباتشننا تبكن انشاقرات شوالن بتليم ببولتيكاوست هزبن نمرالن يمن السووج انديت يتسفا بسمن قد يتكتلن مري لمهون اندمن موكر يقرمينيال تسفا يليلو سو انديت مري لهوني چلال عند مري كهلوم نقر بفيت تسفا لنورو يقبال يمرين نتمن نشاننا قفيو مكنياتم بزوهانن ككببو يجعلما دباب باشاقر برهانن لما ماتر ما ماتر مچالونو جعلماون ما هلوم يايوال مري كجعلماو باشاقر ياللچون يبرهان جلان جل تملكتو بجلان جلوا تمرتو تكتاوچون كجعلماو نسا يمياوتانو مري كزنام مهالن دمتو تاسهاي لهزب تسفاني زو ممتاتا لبت مرينت دلوت لما قنيت يمي مرت بوتاي دلب بمرينت است يسرار كاتالي نوري چلال مچوتن فلقو يمي قبو بتسراغن اي دلب يتقل بوتانو چگرون فتناون انقفاتون تقافتو مالفني تايقال بسو بچاساي هون بليلو چنس ساتم مرينت ففيت يمي متاون تقافتو مسواتونو كتراراو جربايلون دل ما تاتامنو يعني مسل تقادلو موقعين بردين تمين اكاتلين كميلي اني نتوست اوي جوهت راسن بمالاكك راسن لهزب لهاقرنا لقاراتك اماس قزات اسالفو مستتن يتايقال يراسن مان ننتنا كرسو يمي منجعون سقاوي في اللاقوت لأمنتاتشن لتلئكونا قباتشن بماس قزات كرسو كفلالونا للاك او تسفا منورسن جمر كف يالركاتا ما قنيتن نشلالن تسفا يتنانتن كيمنا يزارين بسو ترستن نقاتشنن لما سمر يمن نتقابت سميتنو تنانتن ياستاوس يمي قزمنا زارين ياي يمي مرر بزو سوال اهوني تفاو نقن بتسفا شاقرو يتملكت نقون لمسرات يمي تقانو ارقتنو تنانتم هون زاري چلالي ببالو اي چلوم نگرگن هلن تناتشنن اندي قطع تاروت مفكر اللبنم ودفيت يهدو يوهالان مكعينيت مالتنا ودفيت يهدو فسمو ودوهالان مملكت يلي اي يالو عندسو مكينا سيندا ودفيت يهد ودوهالا بسبوكيو مكعينيت چلال يهم ميتاكمو لتنقاكينو ودفيت يندو ودوهالا مولو لمولو زورو مملكت لقجت دارقال اندهو تاريك لاي مولوائنات چنن سننا درق زاريات چنن لنننتك انچلال لن
زارين يمررونا ايو قسو منورم ترغومي اللوم اشاگرن كچ اللماو موچ آمن قداتشنن ماما ترينور بنال لزي دقمو تسفا سفلاغينو هنوم تسفا بچاوني ميقوم بادو هلمن دهون ببرتاتاتشن لطاق قزي قبوال عندان دسا وچ فكرن نايك ارتان بزو قزي بنگ گرو چيسانسا ايه نگرال بزامن دي يلو نيال فكرن متكل اندي باندك انگ گر بچا يمي چالي مسلات چوال لا آمتات سلت الاتشاسي ورا بزا يلالو سووچ بزي چات چرگزي سل فكر سي ورا بزا يلالو لا آمتات تلاتشان بيك انو سيت التعينو رامرو كتلاتشاسكار باندگزي للاك اكايشلم فكر سنزارا زم بلن لاند سمون يو اقماد مكايد اللم فكر سنزارا يتكتاتل وها لناتتاو عرمسيور سو لنارمو تباين دايبالو مدهانيت لنرجعو يقدنو دقق قموش يفلقال تقات يفلقال بدقق قموش هايل اندبك قلبن هلو بدقق قموش هايل نو بتلاي تشومتك فكر نتاكلن يمن نابقلو دقق قموش عديس بهاريني مفتاريا ميستر نو بزوكي هلو توتشاكشن بدقق قموش مكنيات يمتونا تشو يتكل نو سري يازن ديهيد دقق قموش اسفل لقال تلاكشا لكن دبهار زافنو بزورياو ياللوتون هلو يفكر الناي تسفا چگينيو چولو وهاتشون لراس وسدو يادرك اتشوال فكر انتكي ياللو بله كتوكو كتكي تقزيبو هلا تلاكشا درقوت تاگينيو هلا فكر سكياد قنا تلاكشا سكي درق تقتو مسرات ياسفل لقال يتلاكشان سروچ بايك ارتام بتات اسنا يفكر ان سروچ دقاقمو يابرون نتن وهامات التات يقدنو مدمرن لماسرز يتروات كلتنيات اباي وساينو غنا باقبابو كالات دقا چگين تلاسر لمتنيات يميچا كولات كلتنيا مهوني اللبنم كتلاوسر لمارف مجمريا چگينيون ديادق بتا تاري النت مسراتي نوربنال هاگراتشن اهون اندينت اباي يلاتم باند بكول تنفاش بمياسات او فتان ادي سيلو ترمجا تدستونا برو تسفا تمولتو لزلاكي دل ليت تكن دفاك انا يميلو الفا الاف زيگو تشلو بزيومتن ادي سو يلوت منقد بنكفاتي تمولان ديهون يموت لايزو يمي باكنو مالو زيهن نازيا يمي تشارو توران مازاج يگج تساتوش مفناك الوش گس قلناوش كياميوشنا يمت تفافات زنباليوش اللو نزي فتنوش چرسو هزبون فسمو تسفا باياس قرطوتم كجزي ودا جزي ايا سللوت بتسفا سنناكيوش متك موارتت اريوشن ابراكتو بنال عندي هيمانو تابات ويزروان فتاريشن توجو اللشن سيلو يتأي قواتل ويزروام ساتاك ماما بمولو لبي هايلنا هسابينوا بمالت تملسالج سيطاننس تتأيو اللش آي أباتي سيطانو كوا تزبلو نياوكم فتارين كم ودبت قزي ترفون سلم مايوك سيطانن لمتلات قزي علاقين يهوم ستل ملسة جلاتش ويبالال مودد شقانو أفكاري لب لتلات شايم مترف بوتام هون قزي نوروم فتهن بفكر جمرنجي بهق بچان نامتاوم هق فتهن ياسفنال فرد بتشن نافيو لاي يميامتاون يشنفت قسلقن اكمم قسلون يميكمو فكرنو فكر دقمو عشن نافيم تشن نافيم ماي فترم يالا فكر اونتاي سمرم اكولنتم يدنك اكفال فتهن لما رقاقت ليلوچن دراساتشن موددنا مافكر يميقبان بزيه تنسانو مريوچ يمي مروتن هزب سيا فكرو يفكرات شون لك يمي قل سبت واننا من قدال ارسوم وانناو كاري زمانات شون لراسات شو سيهون لهزبات شو بمنور ما سالفنو لهزب راسن مستقت مالت يراسات شون في اللاغوت يازادرقو يهزبات شون في اللاغوت بمسك الدمنو عندشي لو داجات شو اينو تشي بچ اللماوست اندك انا ما يتي چلالو بلو سينا قرو يسمى عند يمياوك اتشو الفو هاج قم مالنا عجبنو بلو
መደነቁን ከገለጸ በኋላ ታዲያ ግን ስለምን ማታ ማታ ሲጓዙ ባትሪ ያበራሉ? አልፎ አልፎ ባትሪ ይዘው ሲጓዙ አይቼው ታውቃለሁ ሲል አይናቸውን እያየ ጥያቄውን ባክብሮ ታቀረበ። ሼሁ ሲመልሱ ትክክል ነው፣ ባትሪ ይዛለሁ። እንደምታውቀው እኔ መሪ ነኝ። መሪ ስትሆን ላንተ ሳይሆን ለሌሎች ነው የምትኖረው። እኔ ባትሪም ይዘው በጨለማ ወቅት ማየት ስለማልችል ሳይሆን ሌሎች እኔን ማየት እንዲችሉ ነው አሉት። ከመደመር